وأن أقم وجهك للدين حنيفا ولا تكونن من المشركين. وأن أقم لل وجهك آه، للدين. right Good. teacher. Yes. وجهك للدين حنيفا ولا تكونن من المشركين. Okay, you're going to read it one more time. وأن أقم وجهك للدين حنيفا. وأن أقم وجهك للدين حنيفا Finish the verse. ولا تكونن